qofkii dembi lagu haysto maxkamad intaa la saaro dembigiisa lagu cadeeyo ee dembi ahaan loo haysto oo xiran waa macquul weye, laakiin qofku inuu iska xirnaado yani waa wax sharciga caalamkana ka baxsan, sharciga waddanka uu yaalay dastuurka Itoobiyana aan aqbalayn. Marka mabdi بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير. خيرتنا داوني ساي كسود هذا برنامج جارة وأنا كو رئيس دون هذا الرب قدر دكتور عبد الرحمن الشيخ مهدي مادي قدونك أورك أو إن ألف وأنا قصب وقنا حفيز كيس ورئيس كان وحندير دكتور صار دونا إسلام كان نحكي ودين دونا قدومي هذا الرب قدر حالة السياسة ذات إكتاجن جودهن إثيوبيا سجارة هان الديان كصومالي ذي سدوك لا مراه بحسن إكتجر الديان كصومالي ذي سدوك لا برنامج كوحين ودير دوك صار دون هذا رب قدره حالة ذي جودن بي أريمه السياسة سجارة هو حان دير دوك صار إن أركي أي كل واقع قالها وزير الدولة الفدرال كصومالية أفر يلا واتن كي بشي جنايو أو أه إن أورك أوين اللي في كصار إن ليس كأرجع حسدا قد بدأ صار ما ينكور صدنا برنامج كهذا رب قدره جمهوريه الصومالية تاريخ هذا يجود هانو مدة الصوماليات بقى وحيكون سلاس نيت ما بعد دي جود أو مدة الصومالية ما اللي جوكتبا صلوا عيد إن مركز لجرة هالجمادين على راء إلا أحمد جوري تحنا إن صار له سعوتين إن صومالية حزب حرية حزب كهالجمي وحوينا حزب الأورنج الأسوأل إن عيد إن أكشول الوعى أساسي دير لبا إن كوني زعل بقول أفرتني إلا بذي وهر سيد حرية ومدى الصومالية شعاع لو نقضي من مدى الصومالية مركمة بعد دي لو أساسي ومدى الصومالية بقاس إن رنتي وح ودك ما هين قاعد ماشي كصوب بحي سو كل الدول دي داخلية داعي كارسيس الصومالية حرية ده طبعاً كسنة يعني مثلاً عبد الله عيسى ومدى حضر وها حتى وحيد دينا حتى الصومالي لقاح صلى الله سبحانه لا يمان كمان تاع Somalia Ethiopia had ka laga soo bilaabo dalo ilaa laga gaaro waqooyiga Soomaaliya hadda aqoonsiga ma jir waa xaq temporary ah wey marka waligaa umada Soomaaliyeed ma aqoonsan yani dulka Soomaaliyeed inuu sanahayn dulka baxsan dadka Soomaaliyeed nimadiisa taa wiki uu jibinaysi dawladdi rayid ka ahayd ee 1960kii xornimada qaadatay ilaa 1969kiina saas oo kale dagaalayba u gashay qadiyadan iyo yani walaalaha Soomaaliyeed lafoodi waxa yeelan muxuu ahaa in dhulkan hadda aan joogno in xalana yaa ugu caansan raggii waaga dagaalka galay maanta waa ninka calanka asoo isku duubay ee ku dhintay magaalada Xamarna waa xalana airport-ka ku agtaala in taana mabaadiideedu way jabtay in ku dhisnayd umada Soomaaliyeed inay mid tahay walaal tahay dowladda Soomaaliyeed dhulkaas ay aqoonsanayn dhul maaragtay dadka la gacanta ugu jira waxa ku xigay dowladdi kacaanka saas oo kale dagaalkii 77-kooda intuu ka dhacay magaalada hadda joogno jijiga la yiraahdo Kaaramada inta u dhaxay saxaadow ilaa xadka Soomaaliya ugeeraan 20,000 oo wiilo Soomaaliya ay gabdhood oo Soomaaliya ka yimid la foosay yaalaan taasna way jabinaysay yani waa aqoonsada halganka umadda Soomaaliyeed uu argagixisan yahay dambi wuxuu ka galay shahaadadii Soomaaliyeed ee ciidanka xoogga dalka Soomaaliyeed ahaa iyo shahaadadii Soomaali galbeed halka ku dhimatay waxaa kale oo aydana muxuu ahaa in dowladii ku meelgaarka ahaa 1991 ka dambeeyey ilaa 2018-kii hal dowlad oo falkaas aqoonsatay ma jirin marka go-aanka soo baxay 18-kii August 2017-kii wuxuu ahaa go-aan dhaawacay ruuxadda iyo midnimada iyo dadnimada umadda Soomaaliyeed lagu waxyeeleeyey nin nafti hore ah isla markaana jabhada xaq u dirro halgamaysa shacabka Soomaaliyeed xaqiisa raadinaysa aaminsan midnimada Soomaaliyeed kana muuqata saameeda maaragtay umadda midnimada Soomaaliyeed in wax loo dhimay bay ahayd runtii marka go-aankii ay sida geesinimada u gaareen kabineetka Soomaaliya ee uu hogaaminayay mudane Maxamed Roble Xuseen Roble wuxuu ahaa go-aan geesinimo leh oo taariikhdii umadda Soomaaliyeed sharafteeda iyo heebadeeda soo celiyay aadna waan u soo dhoweynaynaa waxaan u aragnaa vindication waxa ingiriisku yiraahdo ah yani dhibkii ku dhacay yani qalbiga umadda Soomaaliyeed la dhayay oo runtii wax weyn umadda Soomaaliyeed runtii wax u taray
يعني حسد مدن قان كاسمتا وانو كليا صومالي يكون الدولتان صوماليات لكن قفك الصوماليا من لغصب باللامو لامو أغار كذا إلا أبخ إلا محوى هاري جنر تدك الصومالي ويقل قشار انت عيدا مركا رنتي حالي فرحات بيوهايد ان رنتينا وحلقو فرحوية وانا كوم هذين انا كابنتك الصومالي قدهان دولة الصومالية او يدل شعبك الصومالية انت كغلب كشي وحانا نوعر نارين تاسين اي تاي قولوا من الصومالية سوهيتي انك انا وحي موجينا يسا حقا الصومالية نردك علامة هنا حق ذرع هنا عنا هاي قرر قبل مدونة وشعب الصومالية حق سرادني حق سعي كتشيك رادني حق سرعون رادني شرفتي سرادني مركا ان شاء الله تاسو انكم هذنينا يعني حين نقوم دون تاريخ أسبوع بلعبة مدى الصومالية حلقي حرية الصومالية شوكا لأننا ما تنوى تحت هاي تتكد دقن دول دقنك الصومالية يعني تاس انك قبع حياة يعني لما انت كغلق شيء يعني انت كقل قلتي لما ان إلهي كأجر سيو يعني حين رجينا ان مركع ان هي بدي حمر واحد نورك مدى الصومالية عاسي مدى مدى الصومالية مضيشو واتي تتكد الصومالية هو النقطي واتي قحوتين الصومالي صليقة والنغطي واتي شعاع عليه نورك الصومالي كبحي مالك السيدة وكلام أنت حمر السيدة وكلام نورك ديبو قصوه النغطي وحنا رجيني ناس أمد الصومالي عاسمة ذوقها عيد إنه يعني أي ديبو قصوه النغطي وحنا كانوا رجيني أمد الصومالي خلافة نحيا الله هردنك السياسة ذات لباتوينك يا الله إن إلهي وكقاضو إن دولة الصومالي شرف لها شرفتي هي بدأ كلها يتقلسك أفريقيا يأدون كما سيدة ذلك فصول نغطه وإن بالله وتودد الوايس أرتي إن شاء الله تاس إنت سنكغب بحياة إن رنتينا وأدمن وحماس سيدة وحلقية هذا الكي ونفتي سيئنو سن درين كي يمو موجين كارو إن حان الرجينية إن مناه كليا مدنا عبد الكريم شيخ موسى واحد اللي باتسكو سو قادي ويران لبقنا وحمنات وجفت أوان لفها يا ميلا بدن ولا جسوا دي وحنون بدن ما تسمع ذكوا بعدي تاس لفتي ذو حا يعني ضيع إن قان كهلك كده عي سكر الدولة جوال الذي سوماليا لقب الله من هرجيسة إلا أنت كلا نحرجين إن أنا كده إذا نوي ريمي ضيع أي لفتو أي خلت كاس أي أبو رجك بحيان أي قرتان أي ضيع حنون بدن ما نجحي نو كل قان وحن واحد وحكسوا ما تسمع نجسوا قارين أنا ولي كفي القاضي سيدي بيني ولي نوته إن سياسة الجبهة وحوي صومالي حوين وولا لهم وي يعني وهوي جن وقلب جن وي ما كان قيف سنين مركب ولالك عادي وقجروا فيك هسه قاعد مدي ليس وانا انا كنت شيء قلت قبل انا وين سو قاريس وانا كنت فرح سنه ارتا اني هلك يعني كنت جوكسته ان كودان وحن كنا روينا ان وانت كحلو اسبدل وين بك سعود جيس كافريكا خاصه اثيوبيا والله سعود ان دغالو وين بك دعي وقويغا ان دغالو سوحي سامين لما سياسه دي حسلوني دي اثيوبيا إن هدن سياسة علوس بعجرة سلقنا وحكوها يا حوين وماذا أياسكوها يا إثيوبيا أو قيبسي يعني إن يعني قلوا والبحث كده يسأ وماذا والبعين إيش أنت أقول بضن سياسة إثيوبيا عند كلكتو هي أيد أهدافتي لسياسة هذا فلسطين لما حوجة ووين بعجرة حوجة فدراليزم كا هي عايكة تشي هي حوجة دونا إنه مذا إثيوبيا أو يونيتر ستيت وحلي لك سو عليه وحن مده هردن كاسينه وجيه بضن يشي إن وماذا سوينا ذكرين بحثك كجرت أنه وحن هاي ومد أمس الحقائق تشي شعوب إثيوبيا لما ني أدون كما إن أرنتها صوم حواها إن شعوب بدن أمسينهم يعني فنتي لقوا ميستي العذاذين وحتى بدن لوجستي مركب حوا قاسوا وعذر يعني هي جذي كسر عتيبي حنوم كي يعني وحن مركو كركر درج يعني حنوم مركو على وش هو قاله ودلع ملح من نقضاء ملح ذا دلع يسويه إنه حن رجينا إنه كل ما ندون إن سلام الله أقوس الحوض شعوبته حتى أن تعالى أقوم سن تلك إثيوبيا دال كما بحي أما وغيه كدعه أما جيسك أفريقيا أما حق سوانا كدعه أو أوروبيا كدعه أما عفرا كدعه وسعونا يا واد دال مدة قرني كبدن سعودي سلكي سنو حاويا يعني دد دوني إني دد كأي عبيد سان أدون صدان ويكسو علي النظام يعني أدونكو كتري نظام ديمقراطي حر أدونكو ما أنت جو أدونكو اسم بدلي حاجة سوء صعدة مركع إن ما نقوم كرتو تاريخنا ما أقبلس إن قدار تاريخه صعد تاريخه هري صعدته مرك إثيوبيا إنه بتقولي كنارته ديمقراطية كنارته حوض شعوب تلا أقل هذا هدي لو ظن الله كلا وظن هدي كنا الكرتون بين غنيسة إن أو أن في سياسة ده مرك حكوس على سنتها واجه هر واحد ويد دجال بدن بكر داعي ومتقرن كبدن يبلي كده أي جيس أفريقيا إن أو أن في عيسى أبو قالتي إن وضد نان فايلنس كحق كرادي سنة بتقولي كرادي سو حق أمور الصومالية سياسة حالات يكون رئيسه تاسع نقولي هاي لنا سياسة جبهة اسمها بدل وسيد وين
أو أن في معها أو كلي حزب سياسي أو ترتم حكومة ترتمه وضغاط سياسي أو شعبك الصوماليين الدجن من بقول مايو حتى سكينة إلا الدجن محوها أن دول لأوها حتى جيبوتي حقيسة أي كتشير هذني حقيسة سياسة عقول إنسان كيسة حقيسة نورا دقالة سياسة بلشير هذني يوي مركو ما وهاينيا أرنت عيدا كمهرية أن أر أسليبي ما هو أر تاجن شرفت إيه بده ما تسوى الدجان كان أن وانا وزسي وذا دونا أن كالم بحذنا وكجرا سياسة ما أنت يعني دبلوماسيا يعني أول لف عكر لسنتا إلا إنك بنتدوات نضال أدونك مهم كوا لقبل لابو نيوزيلاند وباسيفيك كتالا إلا مراكن كوكويا لم حوها أن كنت نستدلي باسيفيك أصلا نعك لك جيال مركا وريقا سدونك أن سياسة دانا وذا دونا مدي بذيت مد جذيت أن حان الرجال إن سياسة داس إن كانتو سبدل سياسة داس سياسة داس وحي سامين سدولة الصومالية يعني قوان كان نبدا نقارني وحي كعبر تحسن لوني جيس كافريكو إذن ما أنت الصومالية وإن بتقلي وي أن وي سامين سدولة الصومالية اللي حدن كي تضواتي كي دقالك كشي وحي سامين سإن ما أنت مدى الصومالية وحكا دعاي قيب لباح سياسة دانا كعيد مركا قيب بكرت هاي سياسة أوين لف إنه مدة سوين لف هذا وقتها شو ويبد بعد أوين سياسة داس لبعت أوجيسن جوزها هن تاس تاس كعب حياة يعني أوين لف نوحي عم سنت هاي إن حق هاي كتشيرة إن وحصوص على وحليل هذا إن ناشنال ديالوج ويتو بيك صعدة ناشنال ديالوج أسو هدول نقض ميد جين من ميد أنا دع هذا وأي تتكسي حرة وقلب كلام ولا الحذية العالمية جوعان والله جرح الله مستقبل كيتوبي قالوا جوني أنا دوميند أنا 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 كأمر كتاعلين وأنا كقلب قلينا إن جودهان أفكار تنقابنا شعوب تيتوبي ذل بقبته شعوب تيتوبي وكسر دا شيء دكتاتوريد وكسر دا شيء قالوا جوني ما أعرف كأمر كتاعلين حزب جوني وما ضحك كفرت وكسر دا شيء لما واحد دوني الحرية إنه بتقولي عياه هذا كتر شلون اسمه مولان تحسنا كملنا أصحاب بدنا كيتوبي كدرسنا علاقات من لنا هاي تحالف من لنا هاي وحرجينينا حتى وحتى لابوي محلق هذه هر هر أسوء أسوء السين الديمقراطية ده كم تاعي إن الأقل هذا محبيس نسيت ده وعن رجينا لما إن محبيس حرا نسيت ده قرار بين قطبة وعن رجينا نوض هذا الأقل هذا وعن رجينا عن هذا الكذا قال كون يستعجو وشعوب تيتوبيا لما نسي هذا سوي ما ذا سين بتجليها إن تاسع نوضه إن وان الدبلوماسية صارت كل سنة إدول بنا ولا تعاملنا إذا نروح ما ذا قبنا ملها دكان كسواني ده نوح كسواني لفتيس الرغاء وذا هذا إن يدبوا هجسين يوم ها إلا سكانوا وحجر جدي هذا صعداء ككوان قويها كان عصتي أضيال يحزبية سياسية ودوني أمد الصومالي بل إني سياسة هذا من يسوع هذا في علته كاسنو إني رجلني نا دول دكان كسواني ده وذا هذا البعض وادو نوب الأرضي وجدد كلنا نحاول أمد الصومالي هذا وذا من يسون تاعي أما معارضه نقضي محافظة ودوله نقضي حقين نسيفوا ذبنه لي نا وحاول عد كانوا قدرانية هذا كان صعنا لكن وحكينا سائل محوها إن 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 أود إني أيرات مرك إن شاء الله وحرجيننا إن تانا سيس عطوا إن جودهنا إن وحن فرقوا فرحسن هاي دانك سوالف إن دانك هو أمام بدل ما أنت إن توبي جودهنا أنت الأسكوير هذا جارهنا جيس جيس كأفريقيا إن إن تاس إن تاس كذا بحياة وحن نص عطان أركتنا مستقبل كأنه وحن عرقنا جيس كأفريقيا وحن نبتكو هيل كره شعوب بدل بعدكين سومالي ذو وإن كبرنا صدنا يشين مليون وي أرمادنا إنت عصا إن لم يذوي إن أمحارة جرة أرما جرت التجربة جعفر بجرة جيس كأفريقيا حدودها وقميص السمائي وحنا معنا مصابين شعوبته جيس كأفريقيا كنا نقوم إذا كان الدولة كان أفقع كان الدجان كان وسبعين نقول بكرة حيسة وعكرة حياة محوها إن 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 دقن نير أو دار شقر كود إن مدول بن أسد بلاده سومالي بدوين بلاده هاي وعلاده هنقول هذا بلارن إن قوميها كانوا حليين وحصار بدن بي بدن بيليين بريليين إن ولا كلفة إيسن كرا مركا يعني قل قل قوم مركو تقول لك تمجس يعني لقبل لعب كينيا إلا لقار إريتريا جيبوتي حق كفر السودان يا سوماليا كل قوميها كنور إن إن لو فكر لقبحه يعني خلاص كي قوميس ودجي هلك على وقف لانه وحكوين وأبورمه تارا وحكوين ما كرت عدالة يقول وما دول حقوق هذا العقار هذا مرك إن شاء الله أنكم مستقبلكم حنا أنا إنه رجوي إنك قبل نجيسك أفريقيا نقول لك أكبر واقع بدل أفريقيا وإشتغال بكجرة بدل ليهين خيرات بين حول ليهين بي ليهين هدي أقل إيه مسكح في عن اعتماد أو يعني أمين مي ذا كبح أنا كل جماعة حلي وعلى جاري كرجل مرك أساسا نقول أنا في شركة فوق إنه جيسك أفريقيا نقول ده نمر برواقع
يعني ضدك كل الله ولا لو بدونه ويكون لا لزمن عدالة يسنان إيه إلا سحرمية إنه قدام بين باش عالمك وحن لنا هاي عن دريمي إنه إني ولي فهمين قضية الصومالي إيه الصومالي كان يدي كي جت جيس كأفريقيا أو مرة لا ي لا يرئيسته أما هن نقطة محوها سياسة لغوصة بيني أما غافك الله الله قمي أدبا ندريمي إنه يعني كان يدي أمد الصومالي كل هاي يعني سياسة جيس كأفريقيا مرة بخاص الله ديكو أما جمهورية هن نقطة سر الله الله قمي أما هن نقطة أنا جو عندما أرد دول ديكو الصومالي أما قوة كلابة مركا إن لو برارو يعني إنه كان هاي يعني عضوي مهم أو سياسة جيس كأفريقيا سامين وين كله هدي الحقوق هذا القرآن يشرفته هذه بده ذن جيس كأفريقيا وسدقين تانا بيش عالم كانوا شجعنا وضمبين وحكى جرا أمر أضحون جيس كأفريقيا قارا هند أول دعنا الصومالي ذا أما هالنقطة إلا قارا سكينة وقوي جدا صومالي أذن ووقف التنتهي جيبوتي بقارسة مرك أريتاس إنه حي وبعن تهي أبارتاس إن هتيجي كلو بقى معها يعني معها للسيو وبعنيد إن بيش عالم كانوا باقي نا إن قارا دق دق أوف ذيان إن شعب كصومالي إنه وحول بصعبة وعند هذا اللي قدر قاه ومدة صومالي هاي قدر قاه ستة أما صومالي هاي جوكتها أما قرب جوكتها النقطة شعبك الصومالي ما أنت وحول كرا إن هالقف الصومالي وسنجاجي ودي من أمور ودي من مرك إن لس قدر قاه ستة لما بيش عالم دولة جيس كافر خجرة أما إثيوبيا النقطة أما صومالي النقطة أما جيبوتي النقطة أما إريتريا النقطة أما كينيا النقطة أما كوفة السودان أما السودان إن يعني وحي قرقار لو جيسك ربيش نكون معها صومالي ذا لبوين بكو صوص صعدة صدح بلو صوص صعدة حوله وحي ربع كهري وحب بضن كما هاردون والمركة إنا كده ذالنا إن وستنقف صومالي أولي من قاجة إيقان ولي بدول ذانك صومالي ذا ما أنت قعنت أيها كوهاية تذكر قعنت كوهاية إني حلوين سارين هكو تلقلان قيل ذا هبضيان ويدذاليان هدا لكن إنكو فلان معها إنكو فلان من نقوني دول ذي فدران الكتوبي نحلقوا إني سارن مرك أنت هس ولا له سومالي إلا سومالي إلا دبده نحن كعصنا هنا إني إيش كوه يعني يعني أرنت عباراً وأرن وحن يبون بانك إيمان كره مرك إن جبهة دول قد لوبي قوي ودي يعني أرنت هاي ذا دول دو سومالي إلا أما متحوين هنقض أما هنقض وزير أما هنقض برايم مينستر مرة الباء مرة الباء ويوجد بنيسة ما أعرفه أرنت هاي ذا وأرن كنت أجنيد بعيد وتاريخ مذو تنتي جبهة دنا خطر كوه أيد أدون كوه إذا الجبهة دو لقب الله إلا أمريكا إلا أستراليا أنت وده حيسة يعني لو قصينا غير قصة ما كده تقول على وضعها يعني أرجع سوا قصينا حنو الجارة الوحيد مرك مرة بودوات ويك قال أنت وين ودي لو بيبي وجرتي سيد بلماسيا يسي شخصية لنعول بوي وجلسة مرك قال أنت يعني رنتي حلبان هذا صومالي أما نقول حلبان أم وزير يعني مرة بعرفتها ولو قد بني رنتي وأنا تدار بدل ولا السمية ولو جلستي يعني محبيس تحرن صومالي ما كجرت وح كجرة قومي ذا كله خاصة أنو أنا وحنا جدوم حينك أورك محوها إن مولتي ناشنال فدرال ألاينس كلي رادو إن يعني قومي ذا هك كومن أي مثل أي كتشيجا مرك إن وح جدومي هن وحريها وداودي بساعة قار كلو حمنا بدن أو ألف وحريهن مرك وحنا أي مثلنا محبوس سياسي أنا لحين إن أريد الصومالي ذا إن وحنا أي مثلنا محبوس سياسة أنا لحين قف كدم باللغة هستو محكمة تلا صار دمي يصير لغة عضي دمي أهان الله هيسو حيران ومعقول وي لكن قفكو نسكا حيرنا هذا وبلا يعني واوح شرعي عالم كان كبحسن شرعي ودك ويا اللي يسور كيتوبين أنا أقبلين مركب مبديا وحلنا عيد دمي الله هيسو هلا حكومة لكن محبوس سياسي يعني الحيران سوماليا يعني للتكورين ذلك كلام بيلا مذيين فاسنا مسنا هنا وانا فضلنا gudahan taas ayaan ku soo afmeerayna barnaamijkii gaarka ah oo aan ka wareysanaynay gudoonka ururka UNLF Dr. Cabdiraxmaan Sheikh Mahdi Maade barnaamijka waxaan ku qaadaa dhigayna xaaladda siyaasadeed ee gudahan dalka Ethiopia iyo si gaar ah deegaanka Soomaalida abaaraha ka jira deegaanka iyo sidoo kale go'aanka dawladda federaalka Soomaaliya ay sheegtay inay ururka UNLF kaga saartay liiska argagixisada kaas oo 2017 golaha wasiirada dawladda Soomaaliya ay sheegeen in ururkaasi ay ku dareen liiska argagixisada barnaamijkan iyo siyaasadda sare ee la socodsiinay waxa uu kaga imanayay jigjiga codka bariga Afrika barnaamijkan kiis kale intaynu ku kulmi doono waxaan idin ka tagaynaa sidaas iyo nabadgelyo
hadal oo hadal oo hadal oo ku hadal bishii oo dhan $7 oo kaliya ku darso fariin kasta oo aad dirtaana oo ku bilaash hadaba si aad ugu shubato adeega kaafiye fadlan garaac xidig 8 afargeys ama xidig 2 afargeys isticmaal shabakada ugu ballaaran geeyga Soomaaliland.